ለምንድነው ስልክ ደውለ እንዴት ነሽ ብለህ ማትጠይቃት? እናቷ እስር ቤት እንደገባት ታውቃለህ አይደል? ለምንድነው ስልክ ማትደውል? እንደዚህ ባንጠለጠለ ከሴት ጋር በተኛ ምናምን አይደለም። ሰላም لذا فيديو جاتري لكم حواتي هامن يوم نحن عليكم لما عندي بحدث فيديو بدعمي حزيناتني زعل عزياسي بدعمي حزيناتني ماريامن لقوالا تقورو النبرات أو سعود عرو خويناس ريهم ما يخون بدعميات كان خنا بك نفسا يخون قوالا أو سرح خوينانسي هاميلن هام نزنط عن النبرا خلنا نفضينا ما يتي زعل عزيا اللي فلت أيلي بدعمك أنجيا ندعي بك لا رأنا يا لسلة اللي باسحتها زوجان مدياسي تمالي تلاقى فيديو رئيسي بك على البيت صار ندعي منهم بك عاوز حس عدسي أودات سكول دنبي منهم كواز أحلي يخلو عدو وقت أسيرة مخانا فلتة زود دزي أما حرايو منهم دوي لله لي فلت مالتي تقال عسي يتالو ولدا قلعة منهم دوي لله منهم دقي فوا لي فلت الراش مالتي حسوهما بدعم يخبيت تفاقيرهم تداويلهم قلا أو سعودي فأرجهم يرم قلتات يوم توليدا قال عزي أمانتي اليوم بزح سوي لا تعرفها قالت تعمل كتبكم قال لا عليت بزق العزيسي بزح تعرف وعيو اللي من تايم حراي تفقر قال بالبل مالتي جن تأثيره مخانا لا فلتة لقالو سلك الوعلو أتم سوات دويلهم همزي لمنتا دقهم ليتكونوا قالت بالتلهم سي همز بقرش راح نمسلكم اليوم قرش انتحر لي ولا خايب اللي خايبك فقر ولا نا أبونت فقرت هو متلخم قلعو نورماليو بك منهم ولا كي جزاهم دق نفاس وقلعهم ممتعتهم سي نورماليو ولا يتجزوا لهم اندحر لي ولهم خوينهم مالتي إذا قال عزي خزيسي أو سعد عرب خوينو منهم قرش يولي جلسات لا يدخلي أقعد أعمله ليس الروح لك خان خليو أو سعد عرسي لا تلاتي الخا بوتاتا تدلي خا جوز خوين خا ندحر خوين خا أخذ سرح مي ندحر إجازة كفل خاتو على خوين خا وأنا حنت سرح تركبي يدخلي قل سلك دويل بيانس سلك دويل سي أنا دحنا أيه سخنا حنا لخي أدوخنا ناقات متيا قلي يلوسي نتقول على تسفاتها باسي تاينه كشاو خوز حسوا وما عندي عمتها غير الله زعل عزيز دحنهم ده يا ولادي تاون كم زفلات يا أبو سعد عرب يا سريت يا زلا ماتية قريبة لاتني مارلها أنت مارلخ قدمي وطيا كدان شيء حالي أذكري بابا تفلتي أبو تفلتي ماني بعد رومان ها رومان دوي لك فلدو ها نو أبو دوي لك فلتي تاخوينو أي فاتي كده فاتي النبا لا يقول ماشي فاتيكم يا تاو عندي عمتها غير الله بدحريقه ودياو يصنحتي ودياو يا تاثيرات قالع مالتي عزغابير موصي يفترلا بنبرت غلايا تدحيزا همزي مالت بارق غلايا تدحيزا لتبحال امبي نورمال تدحيزا كالتونسي كشاو خزي اسريتين بهليتي ግን በቃ حزينه او زخ ساعات سي اوداتس ምንም ተስፋ ላይ ወልኩም ማርያምን በጣም ይሁን ተحزኑ اودات تلتلنا ለለ ብዙሓት ጠንካራታት እና ስራሕ ሰብ أو سرحكم وعيلكم ولادكم تباصحوا بزحات لكم بزحات يكونكم يدقاقي ماريا من دقاقي بزحات يكونكم بيانس كام 8% سلسته ويروعته ويحمشتيكم تخونكم أتم طعيات الدبهالو أهم زي نجار بزحات دكتور عتيو تفاعل النياتات سنة لخونو لا أتم تصرف تلنا كان لا خاتم مسؤولكم تناليكم كمان تصحبنيهم ما يدي حد على خاتم ودات مالتي أبزانيا وقالن استيتي بعد ما يسي جامي شارلو لكتب فيديو نيرا مالتي بدي أسمعكم إياه لمن تايسي بوبو ليس أوع تبهيلا أين تسوق عيلا بك كأو بزحت رك النسيسي كمان لها بانيران مالتي بزحت
እንዳሕር ላይ ባጽሕ ኮይኑ ሲታ ፋይዳ በቃ ኮመንት በሙሉ እሲ ባዕላተን ደቀን ሃምለ ባጽሕ ለዋ ለርኢ ማለት እዩ ኮመንት ብጣዕሚ ይልሕዝነካ ኣብዚ ሕዚ ሰዓት ወሊድኩም ለይተባጽሖ ወዳት ብዛሕትኩም ጥራሕ ክትወልዱ ጥራሕ ክትድቁሱ ኢኹም ትኸሉ ምንም መስዋዕት ካፊልኩም ውላድኩም ከተባጽሑ ይትኸሉ መስዋዕት ምሕደግዎ ገንዘብ መሃብ ምሕደግዎ ፍቕሪ ናቡነት ፍቕሪ ክትህቡ ለይትኽእሉ ብጣዕሚ ብዙሓት ደቂ ተባዕትዮ ኣለኹም ኣሕዋተይ ማዕረይ እንድሕር ዶ ወሊድኩም ለይተባጽሑ ኮይንኩም ድሕር ዶ ዕላማ ለይብልኩም ኮይንኩም ንምንታይ ኢኹም ሲ ላውጋል ትቐርቡ ኣለኹም ነመነየ ና2 ደቂቃ 3 ደቂቃ ስምዒት ልክትብሉ ናቶም ቆልዑ ልውዓል እዚ ዕድሎም ተባላሽልኩም ኢሎም ኣለኹም ማለት እዛ ቆልዓ እዚኣ ኸዚ ኣብ ትዕዳ ዓረብ ልሃለይት ሲ ሃመይ ድንቡሽቡሽ ሃምን ነበረት ማለት እዩ ብጣዕሚ ቆንጆ ድንቡሽቡሽ እያ ነይራ ሓዚ ግን ማርያም ትርእይዋ ኣለኹም ሃሜሉ ዝታ ምፅፅ ኢሉ ሃምለሎ ሃሜላ ታላሽ ሃምልላ ማለት እዩ ኣድለይውሉ ከቢድ እዩ ኣድለይውሉ ብጣዕሚ ከቢድ እዩ ባዕላ ትፈልጦ ሳለ ኣብ እስሬት ኮይናሲ ሃሜላ ሃብለላ ባዕላ እያ ትፈልጦ እግዚአብሔር ኣምላክ ምስኣ ይኹን ግን ሲ ኣወዳት ሓዋተይ ሃሙ ተለይ ትገብሩ ማርያምን ኮይኑ ልድብረኒ እንድዒ ሃምዚ ትርኢ ተለኹ ሲ ብጣዕሚ ልድብረኒ ሃምዚ ርእዩ ደስ ዝብሎ ሰብ እኳ የለ ዋላ ወዲ ተባዕታይ ሩሕሩሕ ተኾይኑ ለባም ተኾይኑ بهم زي عين السدس كولو يويلا أي حسبي جب بقى عند حر وليدكم حلفنتكم نبونت حلفنت عند حر ليتو واس أخوينكم أي تولدوا أي تجالاجونو مسقوا على يتدوقسوا بقى أي تأمنوا بقى بفقرك على تسيلوا ولا يتأمنوا نمني جينا على فقرة أتيتو لهم سين تخفلوا مساعات نفلتينا هما هاميلكم هم تأمنونا والدي بس هاجن دكان استحواتنا أي تنوعوا لولدكم أحواتنا لمو انتنا يتقول همزي طيب قال عن حرت وليدو نورمال لخني بعدو الكعب قال البهلانية مالتي خبيت ذكرات التي وتسو بتعمي خبيت بيدعمه مالتي دسيبي ولا فقر لبسو ولا فقر طرح على اللوا عمني أخويا مزع أخو همزيو يقول عصب بلي تقيلي شواد بلي تقيلي لحقوسنا تعال عادي أخذ يدوي لي اللي يفلتي يعني ما ريامن بيسبل سيدما بتعمل حزينة مالتنا هامو تليت جورو وليد خمسي ولادهم ثلاثة تلتواس وحب لكن إيش تليت نوع ولادهم أحمى درجة كدبرة تليت جورو بزحك إن تليت جورو بعديتيه حفتنا بسلام مريت عدا يرقص بتعمل فيديو أبو سعود عربي همزي عين السرح سريحة زي عمت بأسريتي حلف الله من مالت خبيديو بقى بأسريتي حلف الله እግዚአብሔር ረዲኡዋ بسلام عداءتيا ولا بنورمال من قدي على كتاب هرا على كتاب صحية انت ودات ግን ማርያም በጣም ምትحزኑ አንተ የአርሴማ አባት ማለት ነው ለምንድነው ማትደውልላት ለምንድነው ስልክ ደውለ እንዴት ነሽ ብለህ ማትጠይቃት እናቷ እስር ቤት እንደገባት ታውቃለህ አይደል ለምንድነው ስልክ ማትደውል ወልደህታል እኮ አባቷ ነህ እኮ ብር ልብስ ምናምን ባታግዝም ባይኖርህም ልጅ ፍቅር ማስጠት ሲ ጥሩ ነው ልጅ በትንሽ ነገር እንትን ይላል ደስ ይለዋል በቃ እና ለምንድነው ማትጠይቃት ያንተ ልጅ ናት ለምንድነው ማትጠይቃት እዛ ሱዳን አረብ ባለችበት ሰዓት እየሄድክ እያያሃት ነበር ከሷ ጋር ብዙ ፎቶ አለብህ ፖስት እያረክ ነበር እና ቃለን እሷን ፖስት እያረገች ነበር እናቷ ማለት ነው ከሄደች በኋላ ለምንድነው ያልጠየቃት ለምንድነው ማትጠይቃት ልጅ አይደለችም አታሳዝንህም ያለ እናት በጣም ከባድ ነው የአሁን ወንዶች ብታስቡ ጥሩ ነው ወልዳችሁ ማታሳድጉ ከሆነ አትውለዱ በቃ አትውለዱ ሴት ላይ አትዳውሉ አትጃናጁን በቃ አትሸውዱ ሴት በቃ ማታሳድጉ ከሆነ አትደውሉ አትጃናጁን በቃ በጣም እኮ ነው የምታስጠሉት ማርያምን ወልዶ ማያሳድግ ፍቅር ማይሰጥ ወንድ አይደለም እንደዚህ ባንጠለጠለ ከሴት ጋር በተኛ ምናምን አይደለም ወንድ መስዋዕት ከፍሎ ልጁ ካሳደገ ይሄ ነው ወንድ የሚባለው ወንዱ ሁሉ ወንድ አይደለም ወልዶ ካሳደገ መስዋዕት ከፍሎ ለልጁ ከኖሮ ነው እንጂ እንደዚህ ወልዳችሁ የምትጥሉ ከሌላ ሰዎች እንደዚህ የምትንጠልጠሉ ወልሳችሁ
ደግማችሁ ሴት እየቀያየራችሁ የምትኖር ከሆነ በጣም ችግር ነው። በጣም ነው የምታስጠሉት እንደዚህ አይነት ወንዶች። በእኛ በሴቶች ያላችሁ እንትን እንጃ በጣም እንጠላችኋለን። በቃ እና ልጅህ ደውልላት ጠይቃት። ከዛ ካደገት በኋላ እንትን ትላለች፣ ትቀየማለች። ጥሩ አይደለም። ወልዳችሁ አትጣሉ፣ ወልዳችሁ አሳድጉ። ብዙ ነገር ባታረጉ ራሱ ፍቅር ስጡ። የአባትነት ፍቅር ያስፈልገዋል ልጅ እና ይሄ ለማለት ነው የመጣሁት። ሸራ አድርጉልኝ።